Salam alaikum wa rahmatullah. Bonsoir à tous et j'espère que vous allez très bien et bienvenue dans la troisième séance et toujours avec les parties du discours en français. Donc إن شاء الله في هذه الحصة الثالثة إن شاء الله سوف نتعرف على القسم الأول الذي هو الاسم. إذا من بعد ما شفنا في الحصة الأولى والثانية أن الكلمة في اللغة الفرنسية تنقسم إلى 9 أقسام. نعود نذكر بها. Voilà, donc en français il y a 9 parties du discours qui sont أولا le nom, ثانيا le verbe, troisièmement l'adjectif, quatrièmement l'adverbe, cinquièmement le déterminant ou ce qu'on appelle l'article, sixièmement le pronom, septièmement la préposition, huitièmement la conjonction et neuvièmement l'interjection. Donc aujourd'hui on va voir cette première partie qui est le nom. دونك شنو كنقصدو بالاسم وشنو كنقصدو بالاسم المشترك والاسم العلم. Donc qu'est-ce qu'un nom et qu'est-ce qu'un nom propre et qu'est-ce qu'un nom commun, c'est ce qu'on va voir dans cette séance-là. Donc comme vous savez le nom او الاسم نشوفوا التعريف ديال الاسم شنو كنقصدو بالاسم وماذا نقصد بالاسم العلم والاسم المشترك. اذا la définition ديال le nom او الاسم. Le nom est un mot qui peut désigner soit un homme, soit un animal, un sentiment ou soit une chose. يعني الاسم هو كلمة التي يمكن أن تدل على إنسان أو على حيوان أو على إحساس أو على شيء معين. إذا نشوف الأمثلة ديال الأسماء التي تدل على أسماء الأشخاص. مثلا exemple أحمد، كريم، ياسمين، نعمة. donc كل هذه الأسماء هي أسماء الأشخاص، يعني des noms qui désignent des personnes. donc أسماء تدل على الأشخاص. عندما نقول أحمد فهو أحمد شخص، عندما نقول كريم كذلك كريم شخص، وياسمين شخص كذلك مؤنث، ونعمة كذلك شخص مؤنث. وقد يدل الاسم كذلك على اسم حيوان كيف ما شفنا في الحصص السابقة. exemple la vache اسم. donc la vache اسم ديال الحيوان، donc qui désigne un animal يدل على الحيوان. le chat كذلك est un nom d'un animal، donc le chat est un nom qui désigne un animal. le cheval أو الحصان كما تعلمون أن le cheval est un animal، donc le cheval est un nom qui désigne un animal aussi. et aussi كذلك le tigre هو النمر وهو اسم يدل على الحيوان كذلك، donc est un nom qui désigne un animal. وقد يدل الاسم كذلك على اسم الإحساس أو مشاعر أو إحساس معين. مثلا لا جوا، ملي كنقولوا الفرحة أو لا جوا فهو اسم ديال واحد إحساس معين. يعني الفرحة يعني كملنا كنشعروا بها بارفوا، يعني هذيك الفرحة اللي كنقولوا أو كنعبروا بها يعني بلا سميتو، يعني بالمنطق ديالنا ولا كنقولوا بلا أن هذه فرحة، يعني راه اسم يدل على إحساس معين. كذلك l'inquiétude كي القلق، l'inquiétude أو القلق فهو إحساس معين، هو un sentiment. et bien d'autres la tristesse، désolé. donc la tristesse كذلك هو الأسى أو الحزن. إذا الحزن أو الأسى فهو اسم من أسماء الأحاسيس أو اسم يدل على إحساس معين. وكذلك قد يدل الاسم على اسم الشيء. مثلا une maison، une chemise، un téléphone. donc une maison عندما نقول une maison أو منزل فهو منزل شيء معين. une chemise كذلك لما نقول une chemise أو قميص فالقميص ليس بحيوان أو ليس بإنسان وإنما هو شيء معين، donc هو واحد شيء، donc الطبيعة ديالو هو واحد شيء. donc une chemise est un nom qui désigne une chose، donc est un nom qui désigne une chose. وكذلك un téléphone، et vous savez bien qu'est-ce qu'un téléphone، يعني كتعرفوا شنو هو un téléphone أو الهاتف.
فهو يعني اسم يدل على شيء معين، ذاك الجهاز الذي نتكلم به ونستعمله كثيرا في حياتنا اليومية. إذا الاسم يمكن أن يدل على أسماء الأشخاص، على أسماء الحيوانات، على أسماء الأحاسيس، أو على أسماء الأشياء. الآن من بعد ما خدينا فكرة على الاسم في حد ذاته ينقسم إلى قسمين: اسم علم واسم مشترك. إذا ماذا نقصد بالاسم العلم أو ce qu'on appelle le nom propre، وماذا نقصد بالاسم المشترك أو ce qu'on appelle le nom commun. Donc c'est ce qu'on va voir tout de suite. Voilà, le nom peut être soit un nom propre soit un nom commun. يعني الاسم يمكن أن يكون اسم علم أو يمكن أن يكون اسم مشترك. إذا شنو كنقصدو بان nom propre؟ Donc un nom propre est un nom qui s'utilise pour désigner une personne, un animal, un lieu ou une chose de manière précise. يعني le nom propre هو واحد الكلمة أو واحد الاسم الذي يدل على شخص أو حيوان أو مكان أو شيء، لكن بصفة محددة أو بصفة خاصة. Le nom propre nous indique donc comment la personne ou l'animal, le lieu ou encore la chose s'appelle. يعني le nom propre يبين لنا بالضبط شنو الاسم ديال الشخص، يعني الاسم الشخصي ديالو أو الاسم العائلي. Donc s'appelle un nom propre. Désolé. Le nom propre nous indique donc comment la personne ou l'animal, le lieu ou encore la chose s'appelle. يعني الاسم العلم هو ذاك الاسم الشخصي للشيء أو للحيوان أو للمكان أو للشخص. يعني عندما نقول كريم فكريم est un nom propre، اسم علم ديال واحد الشخص محدد، يعني كيحدد لنا شكون هذا الشخص اللي عليه كنتكلموا، علي أو كريم أو أحمد. دونك الأسماء ديالنا كلها هي أسماء علم، des noms propres et ne sont pas des noms communs. يعني ماشي أسماء مشتركة ولكن أسماء علم، les noms propres. غادي نشوفوا في لي زيكزامبل اللي غادي نشوفها من بعد باش نفهموا مزيان شنو كنقصدوا بلو نون بروبر لو نون كومان. غادي نشوفها ان شاء الله في هذه الحصه ان شاء الله جوست ابري. دونك ان نون كومان، شنو كنقصدوا بان نون كومان او الاسم المشترك؟ est un nom كذلك هو اسم، est un nom qui s'utilise pour désigner une personne, un animal, un lieu ou une chose de manière générale. Voilà la différence entre un nom propre et un nom commun. Le nom propre désigne une personne, un animal, un lieu ou une chose de manière précise. يعني كيحدد لنا بالضبط شنو هو الاسم ديال الحيوان أو لا شنو هو الاسم ديال الشخص أو لا شنو هو الاسم ديال المكان أو لا شنو هو الاسم ديال الشيء بالتحديد. بينما le nom commun il désigne أو يدل على شخص أو حيوان أو مكان أو شيء لكن بصفة عامة، ما كيعطيناش تحديد ديال الاسم. مثلا إلا قلنا شخص يعني كلمة شخص أو اسم ديال شخص هو يدل على إنسان لكن يدل بصفة عامة، لا نعرف هذا الشخص. عندما نقول شخص لا نعرف عن من نتكلم، ولكن عندما نقول هذا الشخص اسمه أحمد هو الاسم العلم والشخص اسمه المشترك أو le nom commun. Donc غادي نشوفوا des exemples pour mieux comprendre. Voilà, je vais lire la première phrase ou bien le premier exemple. Voilà, ce garçon s'appelle Adam. Donc ce garçon s'appelle Adam. Garçon et Adam. Garçon est un nom et Adam est un nom. garçon أو الولد فهو اسم وآدم اسم كذلك. لكن qu'est-ce qu'il désigne le nom garçon؟ Le nom garçon désigne une personne de manière générale. يعني le nom garçon يدل على شخص بصفة عامة. ما عرفناش على هذا الولد شنو الاسم ديالو، هذا الولد شكون، لأن التسمية ديال الولد أو garçon يشتركون فيها كل الأطفال أو كل الأولاد، يعني يشتركون في التسمية ديال garçon بالفرنسية وولد بالعربية، يعني اسم مشترك
ما بين هذا الولد وهذا الولد وهذا الولد كلهم يشتركون في اسم واحد، بالفرنسية هو garçon وبالعربية هو الولد. بينما عندما قلنا ce garçon s'appelle آدم، يعني حددنا بالضبط هذا الغارسون اللي كنتكلموا عليه شكون الاسم ديالو، الاسم ديالو آدم. إذا آدم هو الاسم الشخصي ديال هذا ce garçon. إذا آدم est un nom propre، بينما le garçon est un nom commun. Le garçon est un nom commun، اسم مشترك، بينما آدم est un nom propre أو اسم عالم. nom propre يعني خاص بهذا الولد، يعني اسمه آدم. donc est un nom propre. الاسم ديال آدم في الملكية ديال هذا الغارسون هذا. donc Adam est un nom propre et garçon est un nom commun. Et le nom Adam désigne une personne de manière précise. يعني الاسم ديال آدم كيحدد لنا واحد الشخص بصفة محددة كنعرفوا على من كنتكلموا، يعني الاسم الشخصي ديالو. أما إلا قلنا garçon راه بصفة عامة راه ولد، ولكن ما عرفناش على من كنتكلموا. donc garçon est un nom commun. Deuxième exemple. Ce chat s'appelle Tom. Vous savez que ce chat يعني son nom est Tom. Ce chat s'appelle Tom. هذا القط اسمه Tom أو هذا الهر اسمه Tom. Donc chat, qu'est-ce qu'il désigne le nom chat؟ شنو ملي كنقولوا le chat شنو هذا الاسم على ماذا يدل؟ يدل على حيوان بصفة عامة. Le nom chat désigne un animal de manière générale. يعني le nom chat est un nom commun، يعني الاسم ديال القط أو لو chat بالفرنسية مشترك ما بين كل القطط. donc est un nom commun entre tous les chats. بينما ملي قلنا توم فهو اسم شخصي ديال هذا الحيوان. donc Tom est un nom propre. le nom Tom désigne un animal de manière précise. إذا الاسم ديال توم كي يدل على حيوان يعني بصفة خاصة محددة. ملي كنقولوا توم مباشرة كنمشيو لهذا بالضبط، ما كنمشيوش النوتخ شا، ما كنمشيوش لواحد القط آخر. بينما غير هذا القط هذا الاسم ديالو توم، ولكن نقدروا نلقاو يعني النوتخ شا كي سابيل مثلا مايك جو سي با كوا نيس با. دونك الاسم ديال لو شا est un nom commun مشترك ما بين كل القطط، بينما الاسم ديال توم propre à ce chat فقط، غير هذا لو شا اللي الاسم ديالو توم. ولو نلقاو بزاف ديال القطط الاسم ديالهم توم، لكن هذا كيبقى اسم شخصي ماشي لا يطلق على الجميع، لا يطلق على الجميع. بينما لو شا يطلق هذا الاسم على كل القطط. donc ce chat on peut l'appeler ou bien on peut le dire à tous les chats. donc le mot chat est un nom commun et le nom Tom est un nom propre. Le nom chat désigne un animal de manière générale et le nom Tom désigne un animal de manière précise. On chauffe au troisième exemple. Cette ville s'appelle Tanger. Cette ville s'appelle Tanger. donc عندنا جوج ديال الأسماء ville et Tanger. ville. donc le nom ville, qu'est-ce qu'il désigne? Est-ce qu'elle désigne un animal? non, elle désigne un lieu. يعني ملي تنقولوا مدينة فهو يعني اسمه يدل على مكان معين، مكان معين أو مكان بصفة عامة، ما عرفناش أي مدينة نتكلم عنها. لكن عندما قلنا طنجة فلو نون طنجة est un nom propre، اسم خاص بهذه المدينة. إذا لو نون فيل est un nom commun، اسم مدينة مشترك ما بين كل المدن، يعني كل المدن يمكن أن نقول عنها أنها مدينة، لكن لا يمكن أن نقول على كل المدن أنها اسمها طنجة أو طنجة. يعني هناك مدينة اسمها الدربيضة، هناك مدينة اسمها الرباط، هناك مدينة اسمها طنجة أو مدينة اسمها تطوان، ولو أنهم يشتركون في الاسم اللي هو المدينة أو فيل بالفرنسية. دونك الكلمة أو الاسم تسمية ديال المدينة بالعربية وفيل بالفرنسية est un nom commun. alors Tanger est un nom propre، اسم خاص بهذه المدينة، يعني واحدة، ليس لا يمكن أن نجد مدينة أو عدة مدن أسماؤها أن تسمى بهذه التسمية طنجة، ولكن مدينة واحدة التي هي عاصمة البوغاز كما يطلق عليها. بينما donc le nom ville désigne un lieu de manière générale، يعني الاسم ديال المدينة يدل على مكان بصفة عامة، بينما le nom Tanger désigne un lieu de manière précise،
يعني كيبين لنا واحد، يعني كيدل على واحد المكان اللي هو محدد، نعرف على من كنتكلموا. تري بيان. دونك بقات لينا جو غوتيان. من بعد ما شرحنا هادشي بالعربيه او بلوطو بالدارجه كاع، يعني فهمنا شنو كنقصدوا بالاسم، شنو كنقصدوا بالاسم العالم والاسم المشترك، لو نون بروبر اي لو نون كومان. هاد جو غوتيان يعني خصنا نحفظوها بالفرنسيه باش كنتعودوا على اننا يعني نطقوا الفرنسيه ويولي عندنا ان ستيل بيرسونيل، يعني نعرفوا نتكلموا نعرفوا نكتبوا. دونك هاد جو غوتيان يعني الفو ميو انكم تحفظوها وباش تذكروا مزيان هاد القواعد هذه. اذا القواعد الا شرحنا الا باش تفهموها وتبقاو عاقلين عليها وتعرفوا تميزوا ما بين ان نون بروبر ان نون كومان وتعرفوا هادشي. دونك هادشي هاد جو غوتيان خاصكم تحفظوها. نذكروها بالزربه راه ديجا يعني اون غوطار. دونك جو غوتيان يعني نحفظ ولا نمسك داكشي اللي سمعت. un nom propre est un nom qui s'utilise pour désigner une personne, un animal, un lieu ou une chose de manière précise. كيف ما شفنا مثلا أحمد، علي، كريم، يحيى، نهيلة، ليلى، أميمة، سكينة، هذه كلها أسماء تدل على أسماء الأشخاص أو الشخص. غيكس، توم، جيري، هذه كلها أسماء تدل على أسماء الحيوان أو الحيوانات. غابة، كازابلانكا، باريس، مدريد، هذه كلها أسماء تدل على أسماء المدن أو أسماء المكان. وهذا المكان يمكن أن يكون اسم مدينة أو يمكن أن يكون اسم دولة، ماروك، فرنسا، إسبان، إيطالي. دونك الأسماء ديال المدن أو ديال الدول ما يمكن لناش نلقاو بزاف ديال الدول اسمهم ماروك أو لا فرنسا أو لا إسبان أو لا إيطالي. دونك كاينة دولة واحدة تسمى المغرب، ودولة واحدة تسمى فرنسا، ودولة واحدة تسمى إسباني، ودولة واحدة تسمى إيطالي. إذا الأسماء ديال المدن ديال الدول دائما هي دي نون بروبر et ne sont pas des noms communs. Le nom propre nous indique donc comment la personne ou l'animal, le lieu ou encore la chose s'appelle. يعني le nom propre دائما كيبين لنا أو يبين لنا كيف أن الاسم الحقيقي ديال المدينة أو الاسم الحقيقي ديال الشخص أو الاسم الحقيقي ديال l'animal أو ديال الشيء. Un nom commun est un nom qui s'utilise pour désigner une personne, un animal, un lieu ou une chose de manière générale. Le nom commun هو واحد الكلمة التي أو الاسم الذي يستعمل للدلالة على شخص أو مكان أو شيء أو حيوان، لكن بصفة عامة لا يذكر اسمه الحقيقي. مثلا ان تليفون، هل هناك فقط جهاز واحد اسمه تليفون أو هناك العديد من الأجهزة التي تحمل نفس الاسم؟ إذا هناك الملايين من الأجهزة النقالة التي تسمى بالفرنسية ان تليفون، وكلهم يشتركون في الاسم ان تليفون بالفرنسية والهاتف بالعربية. دونك ان تليفون est un nom commun et n'est pas un nom propre. un cahier كذلك. un ordinateur، هناك يعني الآلاف أو الملايين ديال أجهزة الحواسب أو لي زورديناتور اللي كاملين كيشتركوا في واحد الاسم اللي هو ان اورديناتور بالفرنسية أو الحاسوب بالعربية. اون ميزون كذلك، يعني اسم ديال اون ميزون فهو اسم مشترك ما بين كل البيوت، يعني اسم مشترك. اون ريغل، اون طابل، اون تلفزيون، اون بورت. اي فوالا لا فان. دونك بقاتنا حاجه مساله مهمه جدا انكم تفهموها وتعرفوها، هو ان لو نون بروبر commence toujours avec une lettre majuscule par opposition au nom commun qui commence avec une lettre minuscule. لو نون بروبر دائما كنكتبوه الحرف الاول ديالو تيكون ماجيسكول، يعني حرف كبير. نون بروبر اكزومبل ماروك، فرنسا، اسبان، غابه، طنجة. دونك لي نون بروبر دائما كنكتبوا الحرف الاول بحرف كبير او اون لتر ماجيسكول، بينما لو نون كومان دائما الحرف الاول تنكتبوه في اغلب الاحيان مينيسكول، يعني حرف صغير. اكزومبل ميزون، لاحظوا ام صغيره، سي صغيره، بورطابل، بي، بول، كاميون. دونك لو نون بروبر دائما نكتبوه بحرف كبير، يعني الحرف الاول وليس الكلمه كلها، بينما لو نون كومان خصنا نكتبوه فقط بحرف صغير. هذا الشيء اللي كاين، يعني الحمد لله دابا عنا خدينا فكره على الاقسام التسعه وشوفنا فكره عامه على القسم الاول اللي هو الاسم، وقلنا بلا ان كاين اسم مشترك واسم علم، نون كومان اي نون بروبر. دابا ان شاء الله في الحصه القادمه ان شاء الله نشوفوا الفعل او القسم الثاني الذي هو الفعل، ماذا نقصد بالفعل. دونك كونت ا موا je vous dis merci et on se retrouve Inch'Allah dans la 4e séance. Excellente soirée.